گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته ايس سيڪشن گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس گشت دوران هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. اي سيڪشن گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. سٽي انچارج علي اصغر مهر پنهنجي ٽيم سان گڏ لنڪ روڊ تان ڳوٺ جندو گهوٽو ويجهو گشت دوران هڪ ڪيس ۾ گهربل جوابدار پيران ڏنو عرف پيرو ولد محمد حسن چاچڙ کي گرفتار ڪري ورتو آهي. اوهان کي بريڪنگ نيوز کان آگاهه ڪندا هلون ته گهوٽڪي پوليس هڪ جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. جوابدار پيرو چاچڙ تعلقي گهوٽڪي جي علائقي ڳوٺ امير بخش چاچڙ جو رهواسي ٻڌايو پيو وڃي.